63 ہجری اچ او مختار تخت تے آ ٻیٹھا ہئی، جیندے آوݨ دیاں دعائیں محمد دی زخمی دھی دنیا توں منگدی ٹر ڳئی۔ پہلا قدم جناب مختار دا دربار دے اندر آئی ہئی۔ ابراہیم بن مالک اشتر سامݨے آ ڳیا، ہتھ ٻدھ کے آہدے، مختار، لوکاں کوں شاہی ملے، لوک جشن منیندن، لوک خوشیاں منیندن۔ توں رونیں۔ ابراہیم دے ڳل اچ ٻہیں پا کے آہدے، توں میکوں ݙسا میں جشن کیویں مناواں؟ جݙاں دا وطن تے ول ڳیا ہے، سݨا مجھاں اکھاں اچ رت ودا روندا ہے۔ میں نوکر ہاں۔ اوہا اکھ وسدی ہے جیں اکھ دے تلے محمد دی زخمی دھی دا رومال ہووے۔ اے تہاݙا آنسو چوٹی زرینہ آلیو حسین دے زخماں دا علاج ہے۔ جݙاں مجلس ختم ہوندی ہے نا، محمد دی زخمی دھی سدھا کربلا لڳی ویندی ہے۔ کربلا حسین دی قبر تے آ کے آہدی ہے، قبر توں ٻاہر آ، میں تیݙے زخماں دا علاج گھن آئی ہاں۔ واہ واہ، واہ واہ، میں نوکر ہاں بابا، میں جو نوکر ہاں، میں نوکر ہاں۔ اٹھ وی، قبر توں ٻاہر آ، میں تیݙے زخماں دا علاج گھن آئی ہاں۔ ونڄ مدینے لڳا ونڄ ابراہیم، ݙیکھا جو اکبر بھرا توں بغیر کیویں ودی نبھدی ہے۔ ابراہیم ٹر پئے، مدینے آ ڳئی۔ ترے یا چار ݙینہہ تیݙے چوتھے امام دا مہمان ریہے۔ ابراہیم دے سامݨے تیݙا چوتھا امام، بابے دیاں 13 ضرباں، اکبر بھرا دی برچھی، عباس دے بازو، علی اصغر دا ترے پھلا تیر، جیکوں ادب تے رووݨ آلے ماء دی حدیث کسا، پھوپھیاں دا دربار۔ میں نوکر ہاں، میں جو نوکر ہاں، پھوپھیاں دا دربار تے پھوپھیاں دا بازار۔ چوتھا ݙینہہ ہوئے، قدماں تے ہتھ رکھ کے آہدے، مولا اجازت۔ نوکر پیا آہدا وے، شاہی مل ڳئی ہے، آؤ تخت تے آ ٻہوو۔ تیݙے چوتھے امام دی اکھاں دی رت ودھ پئی، آہدے چاچے کوں ونڄ آکھیں، جیندی ماء شرابیاں نال ٻولے، او تخت نہیں سوا۔ میں جو نوکر ہاں بابا، چاچے کوں ونڄ آکھ۔ آخری لفظ، منبر بابے اوندے حوالے پیا کریناں، جیڑھا بندہ حالی تک ہے نہیں کر سڳا۔ چاچے کوں ونڄ آکھ، حسین دا بیمار پتر پیا آہدے، ٻیا تاں کجھ نہ منگدا۔ کربلا دے میدان اچ جیندا 18 سالاں دا ہئی، مسلماناں برچھی ماری اے۔ کربلا دے واقعہ توں بعد جݙاں ماء وطن تے ول آئی، او چھاں تے ٻہندی اے، ٹھنڈا پاݨی پیندی اے۔ جیندا 13 سالاں دا ہئی تے جیندے تے مسلماناں گھوڑے بھڄا ݙتن۔ او ماء چھاں تے ٻہندی اے، کیڑھا ماتمی اے جیندا ہتھ سینے تے نہیں آندا۔ چاچے کوں ونڄ آکھ، ہکے ڳل دا جواب ݙے۔ کربلا دے میدان اچ جیں مسلماناں علی اصغر کوں ترے پھلا تیر مارے نا، کیڑھے رنگ اچ اصغر دی ماء دی جھولی اجاڑی نے۔ جݙاں وطن تے ول آئی اے، او نہ چھاں تے ٻہندی اے، نہ ٹھنڈا پاݨی پیندی اے۔ ابراہیم ول آیا، مختار کوں ݙسیس۔ آہدے جلدی کرو، جتنا کربلا دے قاتل ہن میݙے دربار اچ گھن آؤ۔ صبح the time ہے، علی دی دھی دی چادر کوں ٻیٹھا روندا ہے جناب مختار۔ حرملے کوں رسیاں پوا کے دربار دے اندر گھن آئے، تخت توں لتھا ہے۔ پہلے سڄے ہتھ دا تماچا ماریس، وت کھٻے ہتھ دا تماچا مار کے آہدے، بے غیرت، ہکے ڳل دا جواب ݙے۔ جیندا 18 سالاں دا ہئی، او ماء چھاں تے ٻہہ ڳئی ہے۔ جیندا 13 سالاں دا ہئی، او ماء چھاں تے ٻہہ ڳئی ہے۔ بے غیرت، کیڑھے رنگ اچ اصغر دی ماء دی جھولی اجاڑی ہیوی، اڄاں دھپاں تے ودی ٻہندی ہے۔ جیݙا بے غیرت مختار دے قدماں تے ڈھہہ پیا ہے۔ آہدے مختار، ہکے ڳل دا جواب ݙے، تیں مرنا ہے، میں مریج ونڄݨا ہے۔ اے سچ ہے جو اصغر دی ماء اڄاں جیندی ودی ہے؟ میں نوکر ہاں، علی دی دھی راضی ہوئی بابا۔ سر قلم کیتس، مدینے ٹر پئی۔ تیݙے چوتھے امام دے قدماں اچ رکھیس۔ آہدے مولا، حرملے دا سر ہیوے۔ سید آہدے مدت دے بعد توں میݙے دروازے تے سوالی بݨ کے آ ڳئی ہیں۔ اڄ کوئی شے منگ، میں تیکوں ݙیواں۔ جݙاں آکھے نا کوئی شے منگ میں ݙیواں، قدماں تے ہتھ رکھ کے آہدے مولا وت آپ آکھیں منگ۔ منگدا ایہو کجھ ہیں، سچ ہے جو اصغر دی ماء اڄاں دھپاں تے ودی ٻہندی ہے؟ ماء کوں آکھ، دھپ توں اٹھے، چھاں تے ونڄ ٻہوے۔ چوٹی زرین آلیو، کربلا دے واقعہ توں بعد اصغر دی ماء مٹی تے ٻہہ ونڄے ہا۔ ہک پاسوں ہووے علی اصغر دی قبر، ݙوجھے پاسوں ہووے ہا معصومہ دی قبر۔ اصغر دی قبر تے بوسہ ݙے کے کربلا دا منہ کر کے آہدی اے، اصغر آ، اڄ اماں جیندی ودی ہئی۔ اصغر کوں رو رو کے دھپاں تے ٻہہ ٻہہ تے اصغر دی ماء دی بینائی مک ڳئی ہئی۔ تیݙا چوتھا امام روندا ہویا ماء دے کول آ ڳیا، آہدے اماں، میݙا سلام ہووے۔ لہجہ سنڄاݨ کے آہدی اے، سجاد؟ آہدا ہا اماں، سجاد ہاں۔ بی بی آہدی اے، سجاد، ݙاڈھی گرم زمین اے، دھپ توں اٹھ، چھاں تے ونڄ ٻہہ۔ بی بی آہدی اے، سجاد۔ سجاد آہدے، اماں، میں چھاں تے نہ ٻہوݨ آیا، اماں ݙسݨ آیا۔ چاچا مختار سوالی بݨ آیا، آہدے ماء کوں آکھ دھپ توں اٹھ، چھاں تے ونڄ ٻہوے۔ کیڑھا ماتمی اے جیندا ہتھ سینے تے نہیں آندا؟ او جوانو، آہدی اے، سجاد، وعدہ توں ہی کر آیا۔ آہدی اے، وعدہ میں ہی کر آئی ہاں۔ آہدی اے، سجاد، توں ہی وعدہ کر آیا ہیں، توں جیندے نال وعدہ کر آیا ہیں۔ آہدی اے، میں اوندے نال وعدہ کر آئی ہاں جیندی لاش ترے ݙینہہ دھپ تے ݙٹھی ہاں۔ سجاد ایویں ٻیٹھا ہے جیویں نمازی تشہد اچ ٻہندا ہے۔ بی بی آہدی اے، سجاد، ایویں کیوں ٻہہ ڳیا؟ آہدے اماں، چھاں تے اٹھ۔ سجاد آہدے، بی بی آہدی اے، سجاد، توں ہی وعدہ کر، رت روک۔ چوٹی زرین آلیو، رت دا نام آیا ہے۔ ویݨ کر کے رو رو کے آہدے، نہیں رت رکدی، او میݙے اکھیاں دی، میݙا ہو ڳیا ای چما، نہ تاں بھائے دربار دی پیشی، میݙیاں پھپھیاں دا تے سجاد بھلا نہیں۔